پر بنيادي طور تي مان جيڪو ڏٺو آهي ته هر انسان معنيٰ اهو ڪو قدرت جو ڪو نظام آهي ته اگر توهان ڪنهن جي پيء کي گهٽ وڌ ڳالهائيندؤ يا ان جي ماء کي گهٽ وڌ ڳالهائيندؤ ته انسان يڪدم معنيٰ جذبات ۾ اچي وڃي ٿو ۽ اها ڳالهه برداشت نٿو ڪري سگهي ۽ هر ماڻهو چوندو آهي منهنجي ذات تي مون کي معنيٰ تون گهٽ وڌ جيترو وڻئي ڳالهاء پر منهنجي پيء ماء کي تون ڇو ڳالهاء. ته هي به جوان معنيٰ جيڪي آهن ايتري حد تائين وڌي ويا جو هڪ ٻئي جي پيئرن کي کاتا کوليا هئن. اهو ته واقعي به مناسب نه آهي انهن جي والدين اهي انهن جا ريسپيڪٽيبل آهن ۽ هي جيڪي ڇڙواڳ ماڻهو به ائين ئي ڳالهائيندا آهن ۽ پڙهيل لکيل ماڻهو به ائين ئي ٿا ڳالهائن يار افسوس جي ڳالهه آهي. حرام خور بھی ہے، یہودی ہے، یہودی اولاد ہے، یہودی ہے، تمہارا باپ ہے، تمہارا باپ ہے۔ پکڑو یار، پکڑو یار، نہیں پکڑو پکڑو، نہیں چھوڑ دو چھوڑ دو چھوڑ دو چھوڑ دو یار، ادھر آؤ، ادھر آؤ، اندر آؤ، اندر آؤ، چھوڑ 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 اور چھوڑ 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 یار، چھوڑ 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 یار، چھوڑ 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 اور چھوڑ یار، اور چھوڑ چھوڑ، بس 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 یار، بس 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 یار، افنان افنان افنان، نہیں یار نہیں، چھوڑ دو چھوڑ، ان کو ایک بار لے جا، نہیں یار افنان نہیں، افنان بس بس۔